توجہ موبیل بے راغستی سکے شوٹر ما پائٹ کوم سکے فائرنگ کوم پاور میرا واغست گن بدل کا بل گن را واخرا بل یو گن را واخلا دشک را واخلا پھر کچھ پا خوب کے رچارتا دشک ری دلیم دو کنا دے لگی آئی دزی کی ڈر دے دزی کی توجہ موبیل بے راغستی سکے پائٹ کوم او آن لائن بل سر لگی اولا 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 کینا گزارو کا گاڑی کینا ور وولا اے دردن نشر کوٹین را باشا راتاو شر مرکی دی مرکی دی زا نیوشتے مرشوی توجہ لگی آئی پا موبیل کی اولا اولا دزے پیدا بڑا تگا موبیل مجاہی دی تگا موبیل کی دزے کے کدیر شوق دی راشا چی کشمیر آن تلی پوزم نارا